السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ اساں ہیں ٹائم آئے کھڑے سے جنوبی باوڑہ، جنوبی باوڑہ ہے؟ باوڑہ جنوبی۔ باوڑہ جنوبی دے اندر آئے کھڑے سے۔ کیا ہی بات ہے، ماشاءاللہ، اتھ گر ساری سنگت ساݙی کٹھی ہے پئی تے ساݙے ماموں وی ٻاہر کھڑے ہن تے ماشاءاللہ دھپ دے اندر کھڑے ہن تے ساݙے ولاگ کوں ݙیکھ تے انہیں کہ بھئی میں وی وچ آ ونڄاں۔ تے ماشاءاللہ ݙیکھو، ساری سنگت اس وقت کٹھی ہے پئی۔ استاد اپݨا، کیا نام ہے تہاݙے استاد جی؟ ساجد بھٹی۔ استاد ساجد بھٹی دی دکان دے اتے اساں اتھ گر موجود ہیں پئے۔ اساں سوچے سے بھئی اڄ ہک ولاگ بݨیا ونڄے۔ اے جیڑھا ولاگ بݨدا پئے، میرے چھوٹے بھرا نے نواں موبائل گھدے، 17 پرو میکس۔ ماما سجاد خان، ہاں، ماما سجاد خان صاحب کھڑے تھے۔ ماموں، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے ماشاءاللہ؟ فٹ ہے وے؟ وݙی حیاتی۔ اللہ سئیں تہاکوں اے دیر تک تہاݙے اولاد تے تہاݙا سایہ قائم رکھے تے تہاݙے ݙکھ جیڑھے نیویں دور رہ ونڄن۔ تے ہاں، جی ہاں۔ اساں دی دعا۔ جی، قاری صاحب کنوں۔ اے ساجد بھائی ہن سئیں۔ ساجد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ دکان تہاݙی کیویں چلدی پئی ہے؟ اے سئیں، او ہیئر کٹر ہن، او ہیئر کٹر ہن۔ ماشاءاللہ، انہیں دے کول جیڑھا ہک دفعہ خط بݨوا تے ویندے، تاں ولا او سوچیندے بھئی میں ایندے کول ولا ونڄاں۔ اچھا، کیوں اتنا ہر شے ختم تھی ویندی ہے کیا؟ اچھا، واہ، قاری صاحب ماشاءاللہ اپݨا ٹینٹ کڈھائی ٻیٹھے۔ اچھا، ٻیا قاری صاحب ٹھیک ہے وے؟ انہیں دی مشین پھیرݨ نال مطمئن ہے وے؟ مطمئن ہے وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تاکہ سنگت ݙیکھے، سنگت کوں پتہ لڳے بھئی مولوی صاحب مطمئن تھیا ٻیٹھے۔ اچھا۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ تاں ݙیکھو، ݙیکھو سنگت ماشاءاللہ اتھ گر بڑے ہے، بڑے ہے۔ جی؟ سرائیکی ہن سارے۔ ݙیکھو یار، اتھ گر ساݙی سرائیکی، ساݙی مٹھی ٻولی ہے جو سݨدے پئے۔ انڈیا والے اکثر میرا ولاگ ݙیہدن تاں سرائیکی میرے بھرا ہن، او وی ولاگ بݨیندے وے تساں۔ لیکن تہاݙی زندگی دی خیر ہووے، اساں پاکستان دے بندے ݙیکھو کتنا خوشحال لوگ ہیں۔ تاں اساں تہاݙے واسطے وی دعا کریندے ہیں، تساں وی انڈیا دے اندر ہی خوش رہ ونڄو۔ تے باقی کیا حال ہے کاکا؟ ٹھیک ہے؟ اے تساں جیڑھے چوہاݨ وے انڈیا دے، اے تہاکوں میں پاکستان دا چوہاݨ ملویندا پیاں۔ کیا ہی بات ہے، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے؟ چوہاݨ دلی دا۔ وݙی حیاتی۔ خیر ہے بابا، طبیعت ٹھیک ہے تہاݙی؟ وݙی حیاتی، طبیعت۔ اے جیڑھا سیلاب کوں تاں نہ بھڄائے، ݙریے ہوئے لوگ ہیں۔ صحیح ہے۔ مودی کٹھائے چا۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ کاکے بھائی جان دی ریکویسٹ ہے اپݨے انڈیا دے سرائیکی بھراویں دے اڳوں، بھئی سیلاب کوں کہیں طرح مونڈھا ݙیو، ایݙے نہ آوݨ ݙیو۔ تے ٻئی سنگت ٻیٹھی تھی، کاکے خان صاحب ٹھیک ہے وے؟ شکر ہے، الحمدللہ۔ وݙی ہے، طبیعت ہے ٹھیک ہے؟ شکر ہے۔ فٹ ہے ماشاءاللہ۔ جی ہاں۔ مولوی صاحب تساں ٹھیک ہے وے؟ جی ہاں، جی ہاں۔ وݙی حیاتی۔ تاں تہاݙی زندگی دی خیر ہووے۔ جیڑھے میرے بھرا نے موبائل گھدے، جیڑھے موبائل توں ویڈیو بݨدی پئی ہے، تاں او میرا بھرا اے ٻیٹھے تھیا خان صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ طبیعت ہے ٹھیک ہے؟ یار سپورٹ کریسو میرے بھرا کوں، میرے بھرا دی I D دا ناں کیا ہے؟ ہیں؟ شہباز خان I D دا ناں ہے، جوان دی I D کوں سپورٹ کریسو۔ یوٹیوب تے ہے یا خالی ٹک ٹاک؟ خالی ٹک ٹاک چلیندن۔ ضرور ویسو وزٹ کریسو، محبتاں ݙیسو، بھرا ہے چھوٹا، تے بھرا ہیں۔ تے باقی میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کرݨ کائنا بھلسو۔ اور میرے فیس بک پیج کوں فالو ضرور کریسو۔ اور یوٹیوب والے جیڑھے نا سبسکرائبر تاں ماشاءاللہ میرے کمپلیٹ تھی ڳئن، خالی ویو ایہو رہندن، واچ ٹائم رہندے، تاں محبتاں ݙیسو، واچ ٹائم کہیں طرح پورا تھی ونڄے، ول بھرا دی ارننگ شروع تھی وے، ول ٻیا کیا نال ہیں کٹھے ہیں، ٻیا کیا تھوڑا کمال محبت ہوندے۔ باقی کھڑے؟ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ باقی سنگت، السلام علیکم۔